پرسا حکومت عراقی بویە بابەتێکی هەری گەرم di گۆڕەپانە عێراقیدا و بتایبەتژی پرسا سەرۆک کۆمار di nava گۆڕەپانە سیاسیya Kurdistanê de germtir lê hatiye. Çavdêrekî siyasî jî dibêjin PTV'ye îro tevaya layênên siyasî yên Kurdistanê bibine êk li Bexda ji bo berjewendiyên milletê Kurd kar bikin û gotî jî posê serok komar î giring e bo Kurdan lê diyar e ku layênekî siyasî li Kurdistanê nevêt ev pirsa çareser bêt. ئێمە وەکو چاودێری سیاسی زۆر بە گرنگ دەزانین ئەم پۆستە یەکلا بکرێتەوە بۆ کورد و لە کوردیش ئێستا سەرۆکایەتی لە دەست دکتۆر بەرهەمە 4 ساڵی ڕابردوو وەکو شخصیت نەیتوان وەکو سەرۆک مامجەلال بیت بەڵام کارێکی باشی کرد قیادێکی باشی کرد هەموو لایەنەکانی سوننا زۆربەی لایەنەکانی شیعە لە ئەدای سەرۆک بەرهەم رازینە و کوردەکانش لێ رازینە بەڵام لایەنێکی دیاریکرا و لەبەر چەند مەرامێکی سیاسی خۆیان رازینە. وڵاتیان دەڤرا شێخان jî daxwaza êk rêziya mala Kurdî li Bexdayê dikin û dibêjin posê serok komar istihqaqê êketî niştimanî Kurdistan û take kandîdê xudan şiyan heval Diktor Berheme. ویستە کورد لە نێو خۆیان ڕێک بکەون بۆ دەستنیشانکردنی کەسێکی شیا و بۆ ئەم پۆستە و لایەنە کوردیەکان لەسەر کاندیدێک ڕێک بکەون بەڕای من لە ئێستادا تاکە کاندید کە بتوانێت ئەم پۆستە پڕ بکاتەوە شیاوی ئەم پۆستە بێت بەڕێز دکتۆر بەرهەمە کە ئێستا کاندیدە بۆ ئەم پۆستە ئەvە مافێ ڕەوای ئێکەتی نیشتیمانی کوردستانە و ئێکەتی هەردەم ئەف پۆستە bi şêwekê gelekî can û rêk û pêk û berjewendiya giştî ya prêvebirî hîvîdarên ji hemî layênên siyasiyên Kurda piştevan bin di geleketî niştimanî Kurdistan bo vî postî û serxistina vî postî. بەڕاستی کاک بەرهەم لە بەغدا زۆر داکۆچی لەسەر مافەکانی کورد کردووە مافەکانی کورد بە تایبەت کاک بەرهەم دایمەن لە پێشەوە بوو بۆ ئەم کارانە و بەرهەم ساڵح پیاوێکی باوەڕ ناکەم لە کوردستان کەس وەکو بەرهەم هەبی کە ببتە سەرۆک کۆماری عێراق دەبیە لە عینات بێنە خوارێ و کورد هەموو یەک بن و یەک گرتی بوون. Hebûna nakokiyên siyasî di navbera partên siyasî çi yên Kurdistanê çi yên Iraqê bûye egerê çend dikûyîre ku hikûmeta Iraqê ya nû bête gîrokirin. Lewra çavdêrên siyasî û xelkê devera şêxan daxwaz dikin ji hemû layênê siyasiyên Kurdistanê ku bi êk dest û bi êk dil biçine Bexdayê ji bo berjewendiyên milletê Kurd û ji dîsan ji bo danana posê serok komarê Iraqê. Ekrem Derviş, Dezgehê Mîdyayê Badînan, Şêxan.